ئەسسالامۇئەلەيكۇم، ئېكراندىكى ئەزىز كۆرۈرمەنلەر. كەچلىكىڭلار خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەر ئۇيغۇر، ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سالام يوللايمەن. ھەر ھەپتە ئىنستىتۇتىمىز مۇدىرى، شۇنداقلا ھاجەتتېپە ئۇنىۋېرسىتېتى ئەدەبىيات فاكۇلتېتى تارىخ بۆلۈمى ئوقۇتقۇچىسى، دوتسېنت دوكتور ئەركىن ئەكرەم مۇئەللىم بىلەن ئۆتكۈزۈپ كېلىۋاتقان خەلقئارا ۋەزىيەت ۋە كۈن تەرتىپ ناملىق پروگراممىمىزنىڭكى يېڭى بۆلۈمى ھۇزۇرۇڭلاردا بولىدۇ. ئەركىن مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. ئەزىز كۆرۈرمەنلەر، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، دۇنيانىڭكى كۈن تەرتىپىنىڭكى ئەڭ بېشىدا ئىسرائىلىيە پەلەستىن ئۇرۇشى بار. مۇنداق قىلىپ ئېيتقان ۋاقىتتا، ئىسرائىلىيەنىڭكى پەلەستىنگە قىلىۋاتقان ھۇجۇمى بار دېسەك تېخىمۇ توغرا بولارمىكىن دەپ ئويلىدۇق. بۇ پەلەستىن ئىسرائىلىيە ئۇرۇشى مەسىلىسىدە ئىسرائىلىيە تەرەپنى قوللاۋاتقانلار غەرب ئەللىرى كۈچلۈك بىر شەكىلدە قوللاۋاتىدۇ. پەلەستىن تەرەپنى بولسا بىر قىسىم ئەرەب دۆلەتلىرى، تۈركىيە، شۇنداقلا خىتاي قوللاۋاتىدۇ. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا نېمە ئۈچۈن غەرب ئەللىرى ئىسرائىلىيەنى قوللايدۇ، نېمە ئۈچۈن خىتاي قاتارلىق دۆلەتلەر پەلەستىننى قوللايدۇ دېگەن مەسىلىگە جاۋاب تېپىشقا تىرىشىمىز. بۇ ئىسرائىلىيە، ھەممىڭلارغا مەلۇم بولغاندەك، ئامېرىكىنىڭكى بۇ 51-شتاتى سۈپىتىدە بىلىنىدۇ. قانۇن جەھەتتە ئۇنداق بولمىغان، لېكىن ماۋۇ باشقىلارنىڭكى ئېغىزىدىكى خەلقئارادا شۇنداق بىر گەپ بار. ئۇندىن باشقا ئامېرىكىنىڭ بىر يىراقتىكى بىر ساقچى پونكىتى دېگەندەكمۇ ئىشتە بىر سۈپەتلىنىدۇ. ئامېرىكىدا ئىسرائىلىيەگە قارشى بىر نارازىلىقلار بولۇۋاتىدۇ. بۇ ئۇرۇش، ئىسرائىلىيە توختاتسۇن، ئامېرىكىنىڭ پۈتۈن كۈچىنى قوللاشنى توختاتسۇن دېگەن. ھەتتا ئۇنىۋېرسىتېتلاردا ئوقۇتقۇچىلار نارازىلىقنى بىلدۈرۈۋاتىدۇ. ھەتتا يەھۇدىيلارنىڭ ئۆزىمۇ قارشى چىقىۋاتقانلار بار. بولۇپمۇ بۇ ئىستىخبارات ۋەزىپە ئۆتەيدىغان ياكى بۇ ھەربىي ۋەزىپە ئۆتەيدىغان بىر قىسىم ئەمەلدارلارنىڭمۇ ئامېرىكىنىڭكى ئىسرائىلىيەنى پۈتۈنلەي قوللاپ كېتىشكە قارشى چىقىپ، ۋەزىپىسىنى ئىستېپا بەرگەنلەرمۇ چىقىۋاتىدۇ. ھەتتا جەمئىي 57دەك بۇ ھوللىۋۇدنىڭكى چولپانلىرى ئىسرائىلىيەنىڭكى پەلەستىن ئۇرۇشىنى توختىتىش توغرىسىدا بايانات ئېلان قىلدى. بىر قىسىم بۇ سېناتور ئەزالىرىمۇ بۇ ئىشقا قارشى چىقتى. يەنى لېكىن ئامېرىكا ھۆكۈمىتى، بايدېن ھۆكۈمىتى ئىسرائىلىيەنى پۈتۈن كۈچ بىلەن قوللايدىغانلىقىنى بىلدۈردى. مۇنداق قىلىپ ئېيتقان ۋاقتىدا، يەنى ئۆزىنى قالقان قىلماقچى بولغانلىقىنى دەپ ئۆتتى. ھەتتا بايدېن، ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى ئىسرائىلگە بارغان بولدى. ئەمما ياۋروپادا بۇنداق مەنزىرىنى كۆرەلمەيۋاتىمىز. ياۋروپادا ھېلى خەلقنىڭكى بۇنىڭغا، ئىسرائىلىيەنىڭكى پەلەستىنگە قارشى تۇرۇشىغا نارازىلىق بولسۇن ياكى بايانات ئېلان قىلىش بولسۇن، ھەممىسىگە قارشىلىقلاردا قاتتىق چەكلەنگەن بولدى. قىسقىسى، ئىسرائىلنىڭ ئۆزىدىمۇ يەھۇدىيلار نېتانياھۇ ھۆكۈمىتىنىڭكى بۇ پەلەستىنگە قارشى چىقىشىغا قارشى چىقىۋاتقان مۇنداق بىر پەيتتە، ئەمما ياۋروپادا بۇنداق مەنزىرىنى ئاز ئاڭلاۋاتىمىز ياكى بۇنىڭغا ئائىت خەۋەرلەرنى ئاڭلىيالمايۋاتىمىز، كۆرەلمەيۋاتىمىز. بۇنىڭغا ئەگىشىپ، گېرمانىيە باش مىنىستىرى، ئەنگلىيە باش ۋەزىرى، فرانسىيە دۆلەت پىرېزىدېنتى قاتارلىقلار ئىسرائىلىيەگە بېرىپ، نېتانياھۇ ھۆكۈمىتىنى قوللايدىغانلىقىنى بىلدۈردى. پۈتۈن كۈچى بىلەن. بىز نېمىشقا بۇ ياۋروپادىن ئىبارەت بۇ ئىنسان ھەقلىرى ياكى پىكىر ئەركىنلىكىگە ھۆرمەت قىلىدىغان بىر دۆلەتلەرنىڭكى ئىسرائىلنى پۈتۈن كۈچ بىلەن قوللايدۇ؟ بۇنىڭ سەۋەبى زادى نېمە؟ بۇنىڭكى بىر ئېتىقاد سەۋەبى بارمۇ؟ ياكى بىر تارىخ سەۋەبى بارمۇ؟ ياكى بىر مەنپەئەت مۇناسىۋىتى بارمۇ؟ بۇ زادى قانداق بىر مۇناسىۋەت تۈپەيلىدىن ئىسرائىلنى مۇشۇ قوللاپ كېتىدۇ دېگەن مەسىلىلەرگە جاۋاب تېپىشقا تىرىشىمىز. مۇئەللىم، سىزچە نېمە ئۈچۈن ياۋروپا ئەللىرى ياكى غەرب ئەللىرى بۇنچىۋالا كۈچلۈك بىر شەكىلدە ئىسرائىلنى قوللايدۇ؟ بىرىنچى سەۋەب مۇشۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن، مۇشۇ ئىسرائىل 6 مىليون ئىسرائىللارنى ئۆلتۈرگەنلىكىنى، سويقىرىم قىلغانلىقىنى ئېنىقلىغاندىن كېيىن، نۇرغۇن غەرب دۆلەتلەر ئەمدى بۇ، بولۇپمۇ ياۋروپا دۆلەتلىرى ئىسرائىلنى قوللاشقا باشلايدۇ ئەمدى. يەنى بىر ھېسداشچىلىق بىلدۈرۈش بىلەن باشلايدۇ. بۇنىڭغا ئەگىشىپ، بۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن ئەۋۋەل ياۋروپا دۆلەتلىرىدە ياشىغان يەھۇدىيلار ھەممىسى ئايرىمچىلىققا ئۇچرىغان. يەنى ھەممە دۆلەتلەردە ئۇچرىغان. ۋە بەزى دۆلەتلەردە تېخى ئەشىرىي بىر خىل يەھۇدىي دۈشمەنلىكىمۇ بار. رۇسىيەدە، پولونىيەدە، گېرمانىيەدە، فرانسىيەدە دېگەندەك. شۇنىڭغا بۇ ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن ئەمدى بۇرۇن بىر خاتا ئىشلارنى قىلىپ ساپتۇرىمىز، ما بۇدا ئەمدى بۇ خەقلەرگە ھېسداشچىلىق بىلدۈرەيلى دەيدىغان بىر تۇيغۇمۇ بار. ئىككىنچىسى، بۇ ئوتتۇرا شەرق دېگەن بۇ رايوندا غەربلىكلارنىڭكى ئېڭىدا يالغۇزلا ئىسرائىل بىر دېموكراتىيە بىر دۆلەت. دېموكراتىيە بىر دەۋلەت بولغاندىكىن غەرب بىلەن ئوخشاش قىممەت قاراشقا ئىگە بولىدۇ دېگەن مانا چىقىدۇ. ئۈچىنچىسى ئەمدى بۇ ياۋروپا، ئامېرىكا دېگەن دەۋلەتلەردە يەھۇدىيلار يامان ئىقتىساد جەھەتتىن كۈچلۈك، ئىقتىساد بولغاندىن كېيىن ھەر ساھەلەرنى تەسىر يەتكۈزەلەيدىغان كۈچكە ئىگە دېگەن گەپ ئەمدى. شۇنىڭغا بۇ ئۇ دەۋلەتلەردە گەرچە پۈتۈن يەھۇدىيلار ھازىرقى نېتانياھۇ ھۆكۈمىتىنى قوللىمىسىمۇ، ئەمما ئۇ يەھۇدىينىڭكى دەۋلىتى دەپ كۆرىدۇ ئۇ يەھۇدىيلار. شۇنىڭغا ئۆزىنىڭ ياشاۋاتقان دەۋلەتتە ئاشۇ دەۋلەتنىڭكى مۇھىتلىرىنى، مەيلى بۇ مەتبۇئات بولسۇن، مەيلى سىياسىي بولسۇن، ھەتتا ئىقتىسادىي، تىجارىي بۇ مۇھىتلىرىنى تەسىر يەتكۈزۈپ، ئىسرائىلنى قوللاش مەسىلىسىنى كۆڭۈل بەرگۈزدى-دە ئۇ دەۋلەت. يەنە بىر سەۋەب، بەلكى چوڭ سەۋەبنىڭ بىرى ئەمەس، ئەمما بۇ ئىسرائىل دەۋلىتى ئېلان قىلىپ بولغاندىن كېيىن، 16 مىنۇتتىن كېيىن ئامېرىكا تەرەپى بۇنى، بۇ دەۋلەتنى قوبۇل قىلدى. بۇ يەھۇدىيلار باشتا دەۋلەتنىڭ ئىسمىنىمۇ تاپالمىغان، يەنى يەھۇدىي دەۋلىتى دەپ ئېلان قىلغان. ئامېرىكا بۇنى 16 مىنۇتتىن كېيىن ئىسرائىل دەۋلىتى قۇرۇلۇپتۇ، بۇنى تەبرىكلەيمىز دېگەچكە، ئۇنىڭ ئىسمىمۇ ئىسرائىل بولۇپ قالدى دەۋلەت. يەنى بۇ غەربلىكلەرنىڭكى ئىسرائىل دەۋلىتىنىڭ قۇرۇلۇپ قېلىشىنىمۇ قوللايدىغان بىر خىل ۋەزىپىلەندۈرگەن گەپ بۇ. بولۇپمۇ ئامېرىكىدا ئاشۇنداق. شۇنىڭغا ئامېرىكىنىڭكى ئوتتۇرا شەرق سىياسىتىندە مۇشۇ ئىسرائىلنى قوللاش ئۇلارنىڭكى بىر سىياسىتى بولغان، بىر ئەنئەنە سىياسەت. ئەمما جۇمھۇرىيەتچى بىلەن ماۋۇ دېموكراتلارنىڭكى ئارىسىدا بىراز پەرق بار. جۇمھۇرىيەتچىلەر ئۇ شەرتسىز دېسەم بىراز مۇبالىغە بولۇپ قالىدۇ. يەنى تولۇق قوللاش. ماۋۇ دېموكراتلار بىراز بېسىم ئىشلىتىپ تۇرۇپ قوللايدۇ ئەمدى. مىسالغا، مۇشۇ پەلەستىن بىلەن كېلىشىۋېلىش، تىنچلىقنى بەرپا قىلىش جەھەتتە مۇشۇ دېموكراتلار ئەڭ كۆپ، نېمە، بېسىم ئىشلەتكەندە ئىسرائىلغا. ئامېرىكىنىڭكى يەھۇدىيلارنىڭكىمۇ، كۆپ ساندىكى يەھۇدىيلارمۇ مۇشۇ دېموكراتقا ئاۋاز بېرىدۇ ئەمدى. ئاۋۇ جۇمھۇرىيەتچىلەر ئىسرائىلنى قوللىغان بولسىمۇ. شۇنىڭغا ئەمدى ئامېرىكىنىڭكى مۇشۇنداق ئىسرائىلنى قوغداپ قېلىش ۋە ئۇلارنىڭ خەۋپسىزلىكىگە بىر مەسئۇلىيەت تۇيغۇسىنىڭ بولۇشى، بۇمۇ قالغان غەرب دۆلەتلەرنى بىر ھەرىكەتكە سالغان بولىدۇ. شۇنىڭغا بۇ قېتىممۇ كۆردۇق، ئەنە ئامېرىكا بىلەن بىرلىكتە ئەنگلىيە دەيمىز، گېرمانىيە دەيمىز، فرانسىيە دەيمىز، نۇرغۇن دۆلەتلەر، يەنى ياۋروپا دۆلەتلەر ئىسرائىلنى قوللاش ئۈچۈن مۇشۇ نېمىگىچە، ئىسرائىلغىچە كېلىپ، رايونلارغىچە كېلىپ، قوللايدىغان، دەستەك بېرىدىغان گەپ سۆزلەرنى ھەممىنى دەپ كەتتى ئەمدى. ھازىرقى مۇشۇ غەربلىكلارنىڭكى قوللاشنىڭ سەۋەبلىرى مۇشۇلار دەپ ئويلايمەن. سىز دېگىنىڭىزدەك ھۆكۈمەت تەرەپتىن، يەنى ياۋروپا ئەللىرىنىڭ ھۆكۈمەت تەرەپتىن تولۇق قوللىدى دېسەك بولىدۇ. چۈنكى بىر باش مىنىستىرلارنىڭكى، دۆلەت باشلىقلىرىنىڭكى دەرھال ئىسرائىلىيەگە بېرىپ، نېتانياھۇغا تەزىيە بىلدۈرۈشى ۋە يېنىدا تۇرىدىغانلىقىنى جاكارلىشى تولۇق قوللايدىغانلىقىنىڭ ئىپادىسى. ئەمما خەلق ئارىسىدا چوقۇم قارشى چىقىدىغانلار بار بۇ ئىشقا، چۈنكى ياۋروپادا ھەر خىل كۆز قاراشلىق ئىنسانلار بار. ئەمما مۇشۇلارنىڭكىگىمۇ ئەمدى ئىسرائىلىيەنىڭكى ئۇرۇشنى توختىتىش توغرىسىدا بىر نامايىش قىلىشقا رۇخسەت قىلىنمىدى دەپ بىلىمىز، چۈنكى مۇشۇ ھەقتە خەۋەرلەر كۆپ چىقىپ كەتتى. ھەتتا بۇ فرانكفورت كىتاب يەرمەنكىسىدىمۇ پەلەستىنلىك بىر شىبلى دەيدىغان بىر يازغۇچى. بۇ يازغۇچىنىڭكىمۇ ئۇ يەرگە قاتنىشىشىغا رۇخسەت قىلىنمىدى ياكى ئۇنىڭكى قاتنىشىش ھوقۇق سالاھىيىتى ئېلىپ تاشلىغان بولدى. بۇ پەلەستىنلىك يازغۇچى ناھايىتى داڭلىق بىر يازغۇچى ئىكەن، چۈنكى ئۇ ئىسرائىلنىڭكى ئەڭ داڭلىق مەكتىپىدە ئوقۇغان بىر يازغۇچى ئىكەن. يەنى ئىسرائىل دۆلىتى قۇرۇلماستىن بۇرۇن ئاشۇ يەردە بىر دۆلەت قۇرۇلۇپ، ئۇنىۋېرسىتېت قۇرۇلۇپ بوپتىكەن. يەنى يەھۇدىيلار، يەنى ئۇنىۋېرسىتېتنىڭ نەقەدەر مۇھىملىقىنى ھېس قىلىپ، شۇ ئوتتۇرا شەرق، ھازىرقى ئىسرائىلىيە دۆلىتىدە 1918 ئۇنىۋېرسىتېت قۇرۇپتىكەن. بۇ داڭلىق ئۇنىۋېرسىتېت ئىسمىنى ئۇنتۇلۇپ قاپتىمەن، يەنى داڭلىق بولۇشىنىڭ ئەكسىچە. ئاشۇ مەكتەپتە ئوقۇغان بىر پەلەستىنلىك يازغۇچى ئىكەن. يەنى بۇ ئىسرائىلىيە ۋە دۆلىتىنى ياخشى بىلىدىغان، يەھۇدىي مەدەنىيىتىنى ياخشى بىلىدىغان، ھەم ئۇ ئەرەبلەرنى ياخشى بىلىدىغان بىر پەلەستىنلىك يازغۇچى، ئەرەب يازغۇچى. بۇنىڭغىمۇ رۇخسەت قىلمىدى. ھەتتا تۈركىيەدىكى بۇ داڭلىق پىيانىست بار، فازىل سايدى. بۇمۇ شىۋېتسىيەمۇ قايسى بىر دۆلەتتە كونسېرت بەرمەكچى ئىكەنتۇق. بۇمۇ يەھۇدىيلارغا قارشى، ئىسرائىل دۆلىتىگە قارشى نارازىلىق بىلدۈرگەنلىكى ئۈچۈنلا ئۇنىڭ كېيىن كونسېرتنى ئەمەلدىن قالدۇردى. ئەمدى بىز ياۋروپا دۆلەتلىرىنى ئىنسان ھەقلىرى ياكى دېموكراتىيەنى قوبۇل قىلغان دەپ مانداق بىلىمىز. يەنى ياۋروپانى ياۋروپا قىلغان ياكى خىتايدىن پەرقلەندۈرۈپ تۇرىدىغان، ياكى ئۈچىنچى دۇنيادىن پەرقلەندۈرۈپ تۇرىدىغان ۋە ياكى دىكتاتور دۆلەتتىن پەرقلەندۈرۈپ تۇرىدىغان ئەڭ چوڭ تىپىك ئالاھىدىلىكنىڭ بىرسى مۇشۇ ئىنسان ھەقلىرى ياكى ئىنسانغا بېرىدىغان ئەھمىيەت. مۇشۇنداق بولۇشىغا قارىماي، ئۆزىنىڭ قەدىر-قىممەتلىرىنى ياكى قىممەت قاراشلىرىنى بىر خىل خىلاپلىق قىلدى دېسەك بولامدۇ؟ ياكى مۇشۇنىڭ ئەكسىچە بىر ھەرىكەتلەرنى قىلىشنى بىز قانداق چۈشەنسەك بولىدۇ؟ بۇ بىر دىنىي ئۇرۇشى دەپ چۈشەندىمۇ ياكى ئۆزىنىڭكى ئوتتۇرا شەرقتىكى تەقدىرىنى ئىسرائىل بىلەن بىرلەشتۈرۈپ چۈشەندىمۇ ياۋروپا دۆلەتلىرى؟ بۇنى بىراز چۈشەندۈرۈپ بەرگەن بولسىڭىز. بۇنىڭ كەينىدە بىر ئېتىقاد ئورتاقلىقى بارمۇ؟ ياكى مەدەنىيەت ئورتاقلىقى؟ ئەسلىندە دىنىي جەھەتتە بىر ئورتاقلىق بەك يوق ئەمدى. ھەممىمىز بىلىمىز، بۇ تەۋراتقا قارايدىغان بولساق، مۇشۇ ھەزرەت ئەلىنى قوبۇل قىلمايدۇ. ھەزرەت مۇھەممەدنىمۇ قوبۇل قىلمىغان. بۇلار مۇشۇ رومانىڭكى ۋاقتىدا مۇشۇ ھازىرقى پەلەستىن دېگەن زېمىندا 1.5 مىليوندەك بىر يەھۇدىيلارنى قوغلاپ چىقىرىۋېتىدۇ. بۇلار مۇشۇ ياۋروپانىڭكى پۈتۈن ياۋروپا دۆلەتلەرگە يېيىلىدۇ. ئۇ تارتقان جاپالار، ئۇ قىيىنچىلىقلارنى ياشىغان بىر يەھۇدىي بار. ئۇ يەھۇدىيلار ياشاۋاتقان دۆلەتتە ئەمدى بىرسى مۇشۇ ئىلىمگە ئەھمىيەت بەرگەچكە، ئىككىنچىسى ئىقتىسادقا ئەھمىيەت بەرگەچكە، ئۇ ياشاۋاتقان دۆلەتلەردە بىراز تەسىر ياراتقان بولىدۇ. ۋە بۇلار يەھۇدىي بولغاندىن كېيىن ۋە ھەزرىتى ئىسانىڭكى ئۆلۈمىگىمۇ سەۋەب بولدى مۇشۇ يەھۇدىيلار دەيدىغان كۆز قاراشمۇ بار، ھېلىقى توغرا يادا خاتا. شۇنىڭغا يەھۇدىيلارنىڭكى ئىقتىسادتا كۈچلىنىپ، بەزى ئىلىم جەھەتتە كۈچلىنىپ ۋە دىن جەھەتتە مۇنداق توقۇنۇشلۇقلارمۇ بار ئەسلىدە. بۇ ئۆزگىرىش، ئەبەي مەن دېگەندەك، ئىككىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىن ئۆزگەردى. بۇنى باشلاپ بەرگەنمۇ ئامېرىكا بولۇپ بەردى، ئامېرىكا بولدى. شۇنىڭغا بۇلار تارىختىن بېرى بىر دىنىي جەھەتتە بىر ھەمكارلىق يوق. پەقەت ماۋۇ مۇسۇلمانلارغا قارشى كەلگەن چاغدا بىر ئورتاقلىق تەرىپى چىقىپ قالدى. چۈنكى بۇ غەرب دۆلەتلەردە بۇ مۇسۇلمانلارنىڭكى بىر قىسمىنى، ھەممىسىنى بولمىسىمۇ، بىر قىسمىنى تېخى ھېچ ئېنىقلىمايلا بۇلارنى تېررورىست دېيەلەيدۇ. چۈنكى غەرب دۆلەتلەرنىڭكى مۇشۇ ئەڭ نېمىگە، قىممەت قاراشلىرىغا قارشى چىققان بىر قىسىم مۇسۇلمانلار بۇلار تېررورىست. ھالبۇكى، بۇ ئىسرائىلدىكى يەھۇدىيلار ئۆز ۋاقتىدا ئەنگلىيە باشقۇرۇۋاتقان ۋاقتىدا پەلەستىننى، مۇشۇ ئەنگلىيە ھۆكۈمىتىگىمۇ قارشى نۇرغۇن مۇشۇنداق تېررور پائالىيەتلەرنىمۇ قىلغان. ۋە ياۋروپادىمۇ نۇرغۇن تېررور پائالىيەتلەرمۇ بار. شۇ ياۋروپالىق بولۇپ، بۇ تېررور پائالىيىتىنى ئېلىپ بارغان. ھەتتا تېررور دېگەن ئۇقۇممۇ مۇشۇ 1789دىكى فرانسىيە ئىنقىلابىدىن كېيىن پەيدا بولغان بىر ئۇقۇم. يەنى بۇ ژاكوبەن ھۆكۈمىتىنىڭ قانداق تېررورلارنى نېمە، يۈرۈتكەنلىكىنى، قانداق بۇ ئىنسانلارغا قانداق زىيان بەرگەنلىكى، ئۆلتۈرگەنلىكىنى دېگەندەك ئۇقۇممۇ ئەشەدىن چىققان. پەقەت بۇ غەربلىكلەر دېموكراتىيە بىر تۈزۈمگە مەيدان ئوقۇغانلارنى مۇشۇنداق بىر تېررور دەپ تونۇيدىغان كۆز قاراش بار. ھازىر دەيدۇ، بۇ مۇسۇلمانلار تېررورىست ئەمەس دەيدۇ. توغرا، مۇسۇلمان تېررورىست ئەمەس، ئەمما تېررورىستلار ھەممىسى مۇسۇلمان دەيدىغان بىر نېمە، ئېنىقلاشلار بار. بۇنى توغرا خاتا تالاشساق ئۇزۇن بولۇپ كېتىدۇ، ئەمما ئاشۇنداق بىر كۆز قاراشتا بولغاچقا، دېموكراتىيە بولغان بىر نېمە، ئىسرائىل دۆلىتىگە مۇشۇنداق ھۇجۇم قىلىشى بۇ تېررور ھەرىكىتى. بۇ كۆز قاراشتىن پەيدا بولغان نەرسە. ھەمدە بىز كۆز قاراشنى توغرا، خاتا دەپ تاللاشساق بىراز نېمە بولىدۇ، ئېنىقلاشتا قىيىن بولىدۇ. چۈنكى بۇ توغرىلىق ۋە خاتالىق بىر ھۆكۈمدۇر. يەنى بىر جەمئىيەتنىڭ، بىر دۆلەتنىڭ، بىر ئېتنىك گۇرۇپپىنىڭ بىر ھۆكۈمى. يەنى سەن توغرا دېگەننى ئاۋۇ خاتا دېيىشى مۇمكىن، ئاۋۇ توغرا دېگەننى سەن خاتا دېيىشىڭ مۇمكىن. شۇنىڭغا بۇ غەربلىكلەرنىڭكى مۇسۇلمانلارغا بولغان مۇشۇنداق كۆز قاراشتىن تۈپەيلى. بۇ ھازىرقى ياۋروپادا ئېقىپ يۈرگەن بۇ ئىسلاموفوبىيە بولسۇن، 15-ئەسىردە تۈركوفوبىيە، يەنى ئوسمانلىلارنىڭكى ئىستانبۇلنىڭ پەتھى بىلەن كەلگەن بىر قورقۇ. ئەسلىدە تۈركوفوبىيە بىلەن ئىسلاموفوبىيە ھەممىسى ئوخشاش مەنادا ئىشلەتكەن ئۆز ۋاقتىدىچۇ. يەنى مۇنداق دېگەن ۋاقتىدا، يەنى 500 يىللىق بىر مۇسۇلمانغا قارشى بىر مەنپىي بىر نېمە بار، بىر چۈشەنچە بار. مۇئەللىم، ھازىر سىز دەپ ئۆتكىنىڭىزدەك، ئىسرائىلىيەنى ياۋروپادا نېمە ئۈچۈن قوللايدىغانلىقىنى، ئامېرىكىنىڭ نېمە ئۈچۈن قوللايدىغانلىقىنى ناھايىتى بىر نەچچە نۇقتا يىغىنچاق دەپ ئۆتكەن بولدىڭىز. مۇشۇنداق بىر ئەھۋالدا، ئىسرائىلىيە ياكى نېتانياھۇ ھۆكۈمىتى بۇ پەلەستىنگە ھۇجۇمىنى توختىتىدىغاندەك ئەمەس. ياۋروپا مۇشۇنداق قوللاپ بەرگەن بىر شارائىتتا، بۇ، سىزچە بۇ ئۇرۇش داۋاملىشىدىغاندەكمۇ؟ ھازىر ھەر ئىككى تەرەپ تېخى مەقسەتكە ئېرىشمىگەندەك تۇرىدۇ. مەيلى ئىسرائىلنىڭكى مۇداپىئە مىنىستىرى بولسۇن، مەيلى ھۆكۈمەت باش مىنىستىرى بولسۇن، يەنى نېتانياھۇ بولسۇن، سىياسىي ۋە ھەربىي نىشانىنىڭ مۇشۇ ھاماسلارنى يوقىتىش. ھازىر تېخى ھاماسنى يوقىتقان بىر ھالدا ئەمەس. ھە، بىر قانچە ھاماسنىڭكى لىدەرنى ئۆلتۈردۇق دەۋاتىدۇ، ئەمما بۇ ھەممە ھاماسنىڭ لىدىرىنى ئۆلتۈردى دېگەن مانا كەلمەيدۇ. بۇنىڭدىن باشقا، ھازىرغىچىمۇ ھاماسلار يەنە روكەتنى ئۇرۇپ سالىدىغان بىر كۈچكە ئىگە، يەنى تېخى يوقالغىنى يوق. بۇنىڭدىن باشقا، بىز تېخى بەلكى ياخشى بىلمەيدىغان بىر سەۋەب بولسا، مۇشۇ ھاماسنىڭ نەچچە يىلدىن بېرىكى بىر تەييارلىقى. يەنى يەر ئۈستىدە ۋە يەر ئاستىدا ئىسرائىلگە قارشى جەڭ قىلىشنىڭكى پۈتۈن تەييارلىقى. بۇ مەيلى مۇشۇ ماي بولسۇن، يەنى ماشىنىدا ئىشلىتىدىغان مايلاردىن مۇشۇ نېمە، ئاشلىققىچە، توك، ئېلېكتىرىك، دورا، ھەممىنىڭ بىر تەييارلىقىنى قىلغان بولسا كېرەك. شۇنىڭغا ئىسرائىلمۇ ئالدىراپمۇ كىرەلمەيۋاتىدۇ. قانداق بىر نېمە، ھەربىي تاكتىكا ئىشلىتىدۇ، ئۇنى بىلمەيمەن. ھازىرقى قارىغان چاغدا شۇ باشتا مۇشۇ ھاۋادا نۇرغۇن ئۇرۇشنى باشلاپ تۇرۇپ، نۇرغۇن يەرلەرنى ۋەيران قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئاستا-ئاستا ھېلىقى بوغۇپ، ھېلىقى بىۋاسىتە زېمىنگە كىرىش ئەمەس، تۆت تەرەپتىن بوغۇپ كىرىش، يەنى چەمبەرگە ئېلىپ تۇرۇپ كىرىشى مۇمكىن دەپ ئويلايمەن. يەنى ھازىر توختايدىغان بىر ھال كۆرۈنمەيۋاتىدۇ. بەلكى بىر مەزگىل داۋام قىلىدۇ. بەلكى مۇنداق بىر ئەھۋال چىقىشى مۇمكىن. ھەر ئىككىسى بىر-بىرسىنى يېڭەلمەي، بىر-بىرسىنى ماقۇل دېگۈزەلمەي، ھېرىپ چارچاپ قالغان چاغدا، بۇنىڭدىن كېيىن بەزى دۆلەتلەر ئارىسىغا كىرىپ تۈزىتىشى مۇمكىن. ئىككىنچىسى، بۇ ئەسلىدە ئامېرىكا ۋە ياۋروپا دۆلەتلەر ئىسرائىلنى قوللىغان بولسىمۇ، ئىسرائىلنىڭكى بۇ جەڭنىڭ ئۇزىتىشىنى خالىمايدۇ. چۈنكى بۇ جەڭ ئۇزىيىپ كەتسە، بۇرۇنقى پروگراممىدىمۇ دېدۇق، ئامېرىكا ۋە غەربلىكلارغا زىيان بولىدۇ. بۇ بىرىنچى زىيان ماۋۇ رۇسىيەگە قارشى بۇ نېمە، مۇھاسىرە سىياسىتى، مەيلى بۇ دىپلوماتىيە، ھەربىيلىكتە، ئىقتىسادتا، ئېنېرگىيەدە بولسۇن، بۇ ھېلىقى ئاجىزلىشىدۇ. يەنى بۇ ئۇكرائىناغا بولغان قوللاشمۇ ئاجىزلايدۇ. ئىككىنچىسى، بۇ خىتايغا قارىتا ئېلىپ بارغان بەزى سىياسەتلەر مۇشۇ ئىسرائىلدا بىر مەيدان ئېچىلغاچقا، خىتايغا ئېلىپ بارىدىغان سىياسەتمۇ ئاجىزلىشىدۇ. ھەمدە خىتايغا قارىتىلغان ھىندىستان، ئوتتۇرا شەرق ۋە ياۋروپا ئىقتىسادىي كورىدور پروژېمۇ ئەمەلىيلىشىشقىمۇ بىر توساقلىق بولىدۇ. خىتايمۇ ئامېرىكىنىڭ بىر قانچە ئۇرۇش مەيدانغا چېچىلىپ كەتسە، خىتايغا قارشى بىر نېمە قىلالمىغاندەك، خىتاينىڭ تايۋاننى ئېلىشقا بىر پۇرسەتمۇ تۇغدۇرىدۇ. ئۇنىڭدىن باشقا، مۇسۇلمان دۇنياسىدىن كەلگەن ئىنكاسلار بارغانسېرى كۈچلىنىدۇ. دىققەت قىلغان بولساق، ئەڭ باشتا مۇسۇلمان دۆلەتلەردە بىراز سوغۇققانلىق بىر ئىپادىلەر بار. ھازىر بارغانسېرى بۇ ئىسرائىلغا قارشى، غەربكە قارشى، بولۇپمۇ ئامېرىكىغا قارشى مەنپىي ئىپادىلەر بارغانسېرى كۆپىيىۋاتىدۇ. ھەم مۇسۇلمان دۇنياسىندىمۇ بۇ ئىنكاسلار بارغانسېرى كۈچلىنىۋاتىدۇ. يەنى ئامېرىكان دۈشمەنلىكى ۋە غەرب دۈشمەنلىكى بارغانسېرى كۈچلىنىدۇ. بۇنداق بىر پەيتتە ئىسرائىلنىڭكى بۇ جەڭنى بالدۇر توختىتىشنى ئىستەيدۇ ۋە بەلكى بېسىم ئىشلىتىدۇ. ئەسلىدە مۇسۇلمان دەۋلەتلەرمۇ ھازىرغىچە نەچچە يىغىنلارنى ئېچىپ بولدى. ھازىرغىچە تېخى مۇنداق تەسىرلىك ياكى نەتىجە ئالغۇدەك مۇنداق بىر نېمە، قارارمۇ چىقمىدى ھازىرغىچە. شۇنىڭغا مۇسۇلمان دەۋلەتلەرمۇ مۇشۇ جەڭ توختىسا بولاتتى دەۋاتىدۇ. ھازىر دېگەننى ئەمدى جەڭنى توختىتىش. ئۇنىڭدىن كېيىن قالغىنىنى سۆزلىشەيلى دەۋاتىدۇ. شۇنىڭغا بۇ ئەۋەلقى دېگەندەك، بۇ جەڭ بەك ئۇزۇن بىر مۇددەت داۋام قىلمايدىغاندەك تۇرىدۇ. ئەمما قانداق ئاخىرلىشىدۇ، بىلمەيمىز ئەمدى. چۈنكى قايسى دەۋلەت باركى، بۇ ئىككىسىنى ياراشتۇرۇپ قويىدىغان؟ مۇنداق بىر دەۋلەت تېخى ھازىرچە تېخى كۆرۈنمەيۋاتىدۇ. بەلكى قاتار بۇنىڭغا مۇۋاپىق بولۇشى مۇمكىن، ئەمما ھەم مۇسۇلمان دەۋلەتلىرىدە ھەمدە غەرب دەۋلەتلىرىدە بۇنداق دەۋلەتلەر بەك كۆرۈنمەيۋاتىدۇ. بۇرۇن مىسىر بۇ ۋەزىپىنى ئۈستىگە ئالاتتى. ھازىر مىسىرمۇ بەك بۇرۇنقىدەك بەك ئاكتىپ ئوينىمايۋاتىدۇ. ئەمدى خىتاي تەرەپكە كەلسەك، مۇئەللىم، خىتاي شۇ ئىزچىل پەلەستىننى ئىسرائىلگە قارشى تۇرۇپ قوللاپ كەلدى. ۋە خىتاينىڭ كەينىدە تۇرىدىغان دۆلەتلەرمۇ خىتايغا ئەگىشىپ قوللىغان بولدى. ئەمما شۇنى ئۇنتۇپ قالمىساق بولىدۇكى، پەلەستىن ھۆكۈمىتى، يەنى مەھمۇد ئابباس ھۆكۈمىتىمۇ خىتايغا بارغان ۋاقتىدا خىتاينىڭ شەرقىي تۈركىستان سىياسىتى قوللايدىغانلىقىنى ناھايىتى جاكارلىغان ئىدى. مۇشۇنداق بىر ئوتتۇرىدا زىددىيەتلىك ئەھۋال بار. خىتاي نېمە ئۈچۈن پەلەستىننى ئىسرائىلگە قارشى قوللايدۇ؟ بۇنى چۈشەندۈرۈپ بەرگەن بولسىڭىز. ئىسرائىل بىلەن بولغان مۇناسىۋىتى بەك يېڭى، يەنى 1991دىن 93گىچە بۇ باسقۇچتا ئۇنىڭدىن كېيىن دىپلوماسىي مۇناسىۋەتلەر قۇرۇلۇشقا باشلىغان. قۇرۇلۇپ بولغاندىن كېيىن، ئىسرائىل دېدى، بىز سىلەرنىڭكى دىپلوماتلارنى بىكارغا تەربىيەلەپ بېرەيلى. مۇشۇ نېمە، ئىسرائىلچە بىلىدىغان ئادەملەرنى، ئىسرائىل مۇتەخەسسىسلىرىنى دېگەن ۋاقتىدا خىتاي دەيدۇ، بىزنىڭ ھەممە نېمە تەييار دەيدۇ. يەنى خىتاي ئىسرائىل بىلەن دىپلوماسىي مۇناسىۋەت قۇرىدىغانلىقىغا تەييار ئىكەندە ئەمدى. قۇرۇلماستىن ئەۋۋەل ئادەملىرىنىمۇ تەربىيەلەپ بولغاندا ئەمدى. بۇ ئىسرائىل بىلەن بولغان مۇناسىۋىتىندە مۇھىم بىر مەقسەت بار. بۇ بولسا ئىسرائىلنىڭ قولىدىكى قورال، يەنى يۈكسەك تېخنولوگىيەلىك قوراللار. ھازىرقى خىتاينىڭ تېز سۈرئەتلىك بۇ تانكلار بولسۇن، ئۇنىڭدىن كېيىن ھېلىقى بالدۇر كۆرەلەيدىغان رادار سىستېما بار، بۇ بالدۇر ساڭا خەۋەر بېرەلەيدىغان رادار سىستېمىلىرى، مەيلى بۇ روكېت بولسۇن، مەيلى ئايروپىلان بولسۇن، ئاسماندا ئۇچقان نەرسىلەر بولسۇن. بۇلار ئۇنىڭدىن كېيىن بەزى روكېتلارنىڭكى تېخنولوگىيىسىنى مۇشۇ ئىسرائىلدىن ئالغان. ئىسرائىلمۇ يوغان بازىرى بولغان، چوڭ بازىرى بولغان، ھەممە دۆلەتنى جەلپ قىلغان بۇ بازارغىمۇ كىرمەك ئىستەيدۇ. ئىسرائىلنىڭكى مۇشۇ يېزىچىلىق، تارىمچىلىقتا خېلى ئوبدان تېخنىكىلىرى بار. شۇنىڭغا خىتاي بىلەن ھەمكارلىق قىلىپ، جىددىيدىن جىق بىر پۇل تۆكۈشنىڭكى كويىدا تۇرىدۇ. بۇ خىتاينىڭكى مەقسىتى. ئەمما 1991، 93كىچە نېمە ئۈچۈن ئەرەبلەرنى، مۇسۇلمانلارنى قوللاپ كەلدى دېگەندە، بۇ خىتاينىڭكى، ماۋنىڭكى ۋاقتىدا خىتاي ئاجىز بىر دۆلەت. نۇرغۇن دۆلەتلەر خىتاينى تونۇغان ئەمەس. شۇنىڭغا بەزى ئاجىز دۆلەتلەر خىتاينى تونۇغان. مىسالغا، مىسىر ئەڭ باشتا تونۇغان دۆلەت، رايوننىڭ دۆلەتنىڭ بىرى. ماۋۇ سئۇدى ئەڭ كەچ تونۇغان، خىتاينى تونۇغان. شۇنىڭغا بۇ خىتاينىڭكى دىپلوماسىي جەھەتتە دۇنياغا ئېچىلىش ئۈچۈن، دۇنيادا دوست تېپىش ئۈچۈن مۇشۇنداق، مەيلى ئەرەب دۆلەتلىرى بولسۇن، مەيلى ئافرىقىدىكى دۆلەتلەر بولسۇن، بۇلار بىلەن يېقىن مۇناسىۋەت قۇرۇشقا تىرىشقان. يەنى بىر دەۋلەت قۇرۇلۇپ، بىر ھۆكۈمەت قۇرۇلۇپ، خەلقئارا تەرەپتىن تونۇلمىغان تەقدىردە سەن خەلقئارادا ھەرىكەت قىلالمايسەن. ئەمما نەچچە دەۋلەت سېنى تونۇسا، 10، 20، 30، ئۇ ۋاقتىدا ئۇنىڭدىن كېيىن ھەرىكەت قىلالايسەن، سېنى تونۇغاچقا سەن قانۇنىي، قانۇنلۇق بىر دەۋلەت بولىسەن. يەنى مەشرۇ ھەققىڭنى قازانغان بولىسەن-دە. شۇنىڭغا بۇ ئۈچىنچى دۇنيا دەۋلەتلەر خىتايغا يېقىن بولغان. چۈنكى بۇ مۇستەملىكە ئاستىدا قالغان دەۋلەتلەر بۇ غەرب دەۋلەتلەرگە قارشى چىققان چاغدا خىتايدەك مۇنداق قوللاپ بېرىدىغان، سوۋېتلاردەك قوللاپ بېرىدىغان دەۋلەتلەر بىلەنمۇ يېقىن بولغان. خىتاينىڭكى مۇشۇ 71-يىلدا مۇشۇ BDTگە، يەنى بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىغا ئەزا بولۇش، بىرلەشكەن دەۋلەتلەر تەشكىلاتىنىڭ خەۋپسىزلىك دائىمىي كونسېيىغا كىرىشتىمۇ مۇشۇ ئەبەقى مەن دېگەن ئۈچىنچى دۇنيا دەۋلەتلەر بۇنىڭغا ياردەم قىلغان. بۇ سىياسىي جەھەتتە. ئۇنىڭدىن باشقا بۇ رايوننىڭكى نېمە، نېفىتلىرىنى ئېلىش ئۈچۈن، ئېنېرگىيەسىنى ئېلىش ئۈچۈن، بۇ رايوننى بازار قىلىش ئۈچۈن، يەنى ئۆزىنىڭ نېمىلىرىنى ساتالايدىغان ۋە بۈگۈن ئامېرىكىغا تاقابىل تۇرۇش ئۈچۈن شېرىك دەۋلەتلىرىنىڭكى سانىنى كۆپەيتىش. ماۋنىڭكى بىر سۆزى بارتىغۇ، دىپلوماتىيە دېگەن نېمە دەيدۇ، دۈشمەننى ئازالتىش ۋە دوستنى كۆپەيتىش. ئۇ ھېلىقى دېھقانچە دېگەن ئۇ گەپنى قىزىقارلىق. شۇنىڭغا بۇ ھازىر بۇ مۇسۇلمان دۇنياسىنى قوللىشىنىڭكى سەۋەبىمۇ ئەبەقى بەزى نېمە، مەنپەئەتلەردىن. ئەمما مۇسۇلمان دۇنياسىنىڭ مەركەزىدىكى بىر مەسىلىكى، خىتاينىڭكى تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى مۇشۇنداق دەيدۇ، مۇسۇلمانلارنىڭكى مەركىزىي مەسىلە مۇشۇ پەلەستىن مەسىلىسى. پەلەستىننىڭكى مەسىلىسى شۇ ئىككى دەۋلەتنى قۇرۇپ چىقىش مەسىلىسى دەپ مۇنداق ئاتايدۇ. يەنى پەلەستىننى قوللاپ بەرسە مۇسۇلمانلارنىمۇ يېنىغا تارتالايدۇ دەيدىغان بىر سىياسەت بىلەن ھەرىكەت قىلىۋاتىدۇ. شۇنىڭغا بۇ ئامېرىكا بىلەن تاقابىل تۇرغان ۋاقتىدا ۋە ئۆزىنىمۇ ئامېرىكىدىن كېيىن ئىككىنچى بىر كۈچ، كەلگۈسىدە ئامېرىكىنىمۇ ئېشىپ ئۆتۈپ كېتىدىغان بىر كۈچ دەپ كۆرگەچكە، ھازىردىن باشلاپ ئاسىيادا ئۆزىنىڭكى يېقىن دەۋلەتلەرنى يېنىغا ئېلىپ تۇرۇپ، بىر كۈچ تەشكىل قىلىشقا تىرىشىپ كېلىۋاتىدۇ. شۇنىڭغا ئىسرائىلنى قوللىسا، غەربنى قوللىغان بولىدۇ. ئەمما پەلەستىننى قوللىسا، نۇرغۇن ئەبەيمەن دېگەن دەۋلەتلەرنى قوللاپ ۋە مەنپەئەتىگە ئېرىشكەن بولىدۇ. دەۋلەتلەر دەپ ھازىر مۇشۇ ئىسىم قويدى. بۇرۇنقى ئىسىملەر ئەمدى تەرەققىي قىلىۋاتقان دەۋلەتلەر. ئۇندىن ئەۋۋەل ئۈچىنچى دۇنيا دەۋلەتلىرى دەپتۇ، ئەمدى ئۇقۇملار ئۆزگىرىۋاتىدۇ. دەل مۇشۇلارغا ھېلىقى ئاكىدارچىلىق قىلىش، ئاكىسى بولۇش، مۇشۇلارنى كەينىگە سېلىپ يېتەكلەپ مېڭىش، خەلقئارادا مۇشۇلارنى كەينىگە ئېلىپ تۇرۇپ نوپۇزىنى تېخىمۇ كۈچەيتىش، تەسىر دائىرىسىنى كېڭەيتىش. شۇ سالاھىيەتتىن مەھرۇم قالماسلىق ۋە سالاھىيەتنى تېخىمۇ مۇستەھكەملەش ئۈچۈن ئامېرىكىغا، ياۋروپالارغا قارشى. يەنى ئېتىقاد جەھەتتىن پۈتۈنلەي زىت بولغان بىر پەلەستىن دەيلى. ھەقىقەتەن مۇسۇلمانلارغا كۆڭۈل بۆلگەن بولسا، مۇسۇلمانلارنى ھەقىقەتەن قوللىغان بولسا، شەرقىي تۈركىستاندىكى مۇسۇلمانلارغا زۇلۇم قىلماتتى. باشقا مۇسۇلمان دەۋلەتلەردە ھە دېسە جامى سېلىپ بېرىۋاتىدۇ، شەرقىي تۈركىستاندا جامى يىقىلىۋاتىدۇ. باشقا مۇسۇلمان دەۋلەتلەردە قىلىۋاتقان پائالىيەتلىرىنى بۇ مۇسۇلمان دەۋلەتلەرگە ياخشى كۆرۈنۈۋاتىدۇ، ئەمما شەرقىي تۈركىستاندا قىلىۋاتقان بۇ يامانلىقنى باشقا مۇسۇلمانلار كۆرمەيۋاتىدۇ ۋە كۆرگۈسى كەلمەيۋاتىدۇ. ئەگەردە ئىسلامغا ھۆرمەت قىلغان بولسا، ئەرەب ئىسلامى، خىتاي ئىسلامى دەپ ئىسلامىيەتنى ئىككىگە بۆلمەزدى. بۇ ناھايىتى خەتەرلىك بىر ئىش. ئەگەردە مۇسۇلمانلارغا كۆڭۈل بۆلگەن بولسا، پەيغەمبىرىمىزنىڭكى رەسىمىنى ئاشۇ چاتما فىلىملەردە كۆرسىتىپ يۈرمەتتى. بۇ نازۇك مەسىلىگە ھۆرمەت قىلىدۇ. بۇ ھۆرمەت قىلغاننىمۇ نېمە، شەرقىي تۈركىستان مىسالى بىلەن نىڭشيا گەنسۇدىكى تۇڭگانلارغا ئېلىپ بارغان سىياسىتىدە، يۈننەندە ئېلىپ بارغان مۇسۇلمانلارغا قارىتىلغان سىياسىتىدە ئىچىدىن مۇسۇلمانلىقلارنى، يەنى ئىسلام ۋە مۇسۇلمانلىققا بىر ھۆرمەت قىلغان بىر تۇيغۇ، ھېس ۋە ئېڭى يوق دەپ بىلىمەن. ئەزىز كۆرۈرمەنلەر، بىز بۈگۈنكى پروگراممىمىزدا ياۋروپا ئەللىرى، مۇنداق قىلىپ ئېيتقاندا، غەرب ئەللىرىنىڭ نېمە ئۈچۈن ئىسرائىلىيەنى پۈتۈن كۈچ بىلەن قوللايدىغانلىقىنى، شۇنداقلا خىتاينىڭكى ئۈچىنچى دۇنيا ئەللىرىنى ياكى بۇ جەنۇبىي يېرىم شار دۆلەتلىرىنى كەينىگە ئېلىپ تۇرۇپ، نېمىشقا ياۋروپا ئەللىرىگە ياكى غەرب ئەللىرىگە قارشى ئىسرائىلنى قوللايدىغانلىقىنىڭكى سەۋەبلىرىنى ئانالىز قىلىشقا تىرىشتۇق. ئەركىن مۇئەللىم، سىزگە كۆپ رەھمەت. مەنمۇ رەھمەت ئېيتىمەن.